பத்ரங்கி தால பரவளம் பிறன் லவுலி இந்துவானி பரவளம் இந்துவானி ஜானானா ஜானா பா குர்பான் கம் கட்டகி லகதமா மாஜரி சாதர் திரா தக்காரி கபாளி ஜானானா தாலப குர்பான் கம் ஜானி ஓசிரா வாழவா தாத்து சோசரா லே தாச்சரா லே வதாவு இச்சாதி சர் தே தாத்தா சோக்யா தோலு ما خو پر مرکز کری یادم نہ مڑا ظالم دا خدا باشین دا ما جان دے دا زمار لو سر ظالم تاریخ کے بلکی شی السلام علیکم السلام خیر و مزید ویم پ تاریخ کی بلکی شی شاعر دا شاعر نسب ختم شی و تا پسی کوزا پ دیوال دراولے دا ما ظالمی خمن جن خان دے یار من جن خان زمونگا جان دے او سر مز غنتے راغلے اغلا سر مز غنتے ملنگ انسان دے زوبت پانی جہان دے گزو میدان دے منجن خان دی وی پڑے سار مان دے اخر را لو د کور یو کی شتا نو د کور یو کی شتا کی یو دی فمو دا کور یو کی شتا دا دی بون را تا دا پکم زے کولا دا کور یو کی شتا کم دا بابا بحرین کی بادین کی بادین کی دا بادین کی بچی ہو گئی دا کور یو کی شتا کی ناس نو دوسرے یو کی شتا دے چھا ویڈیو کو پتہ